ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن چىسلاغا 2022-يىل 2-ئاينىڭ 11-كۈنى. ئەندىكى لېكسىيە مۇنداق باشلىدۇققۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇپلىرى جۇڭگو كومپارتىيىسىنى ئېمبارگو قىلىش قانۇن لايىھەسىنى ئوتتۇرىغا قويدى. جۇڭگو كومپارتىيەسى ئەمەلدارلىرى ۋە ئۇلارنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىنى ئومۇميۈزلۈك نىشانغا ئالدى ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 10-كۈنى ئامېرىكا ئاۋازى خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بىر ئابزاسنى ئۆتكەندە سۆزلەپ بولدۇق، تۈنۈگۈن سۆزلەپ بولدۇق. شۇنىڭ داۋامى. ئاۋام پالاتاسى ھەربىي ئىشلار كومىتېتى تۇنجى رەئىس جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇبى مايك روگېرس يېتەكچىلىكىدە كومىتېتتىكى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇپلىرى، جۈملىدىن لىسا مەكلاين، جىم بەنكس، جو ۋىلسون قاتارلىق ئاۋام پالاتا ئەزالىرى جۇڭگو كومپارتىيىسىنىڭ خەلققە باستۇرغان ئەمەلدارلىرىنى ئېمبارگو قىلىش قانۇنى ئوتتۇرىغا قويۇپ، بۇ قانۇننىڭ ئىسمى ماۋزۇسى قىسقارتىلىپ، ھازىر جۇڭگو كومپارتىيەسىنى ئېمبارگو قىلىش قانۇنى دەپ ئاتىلىدىغان بولدى. قانۇن لايىھەنىڭ مەزمۇنىغا ئاساسلانغاندا، ئېمبارگو قىلىش ئوبيېكتلىرى، جۈملىدىن جۇڭگو كومپارتىيەسى مەملىكەتلىك خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىنىڭ بارلىق ئەزالىرى. قانۇنغا مۇنداق يېزىلدى: قانۇن كۈچكە ئىگە بولۇپ، 30 كۈندىن كېيىن ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى، جۇڭگو كومپارتىيەسى مەملىكەتلىك خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىنىڭ ئەزالىرى ۋە بۇلارغا بىۋاسىتە ئائىلە تاۋابىئاتلىرىنى ئېمبارگو قىلىدۇ. دېمەك، بۇ جۇڭگو كومپارتىيەسىنىڭ سېكرېتارى شى جىنپىڭ ئامېرىكىنىڭ ئېمبارگو سىياسىتىگە دۇچ كېلىپلا قالماي، شى جىنپىڭنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىمۇ ئېمبارگو سىياسىتىگە دۇچ كەلدى دېگەنلىكتۇر. ئېمبارگو قىلىش دائىرىسى، جۈملىدىن، ئېمبارگو قىلىش ئوبيېكتىنىڭ ئامېرىكا دۆلەت ئىچىدىكى بارلىق مال-مۈلۈك، سودا-تىجارىتىنى چەكلەش. بۇ پارتىيە ئەزالىرىنىڭ، كۆردىڭىزمۇ، دىققەت، ھە؟ ئامېرىكا دۆلەت ئىچىدىكى بۇ ئېمبارگو قىلىش ئوبيېكتلىرىنىڭ بارلىق مال-مۈلۈك، سودا-تىجارىتىنى چەكلەش. ئەلە شەرىڭ دېۋىتىمىز دەيمەن دەقى. بۇ پارتىيە ئەزالىرىنىڭ ئامېرىكىغا كېلىشكە ۋىزا بەرمەسلىك، ئامېرىكىغا چېگرادىن كىرىشىنى چەكلەش، ئامېرىكىدا پۇل مۇئامىلە سىستېمىسىنى قوللىنىشنى چەكلەش. مانا ما ئوتاندەك گەپلەر دەيمەن. بۇ ھەممىسى خىيانەتچىغۇ. نېمە رېندا، نېمە پارتىيە، كومپارتىيە، ھەممىسى خىيانەتچىغۇ. بۇلارنىڭ پۇلى نەدە، ۋەتەنداش؟ ئامېرىكا بەش قولدەك بىلىدۇ-دە بۇلارنىڭ پۇلىنى قەيەرگە قويغىنىنى. چەكلەش. شۇنداق بولغاندا، ئېمبارگو قىلىشقا ئۇچرىغان ئەمەلدارلار، ئائىلە تاۋابىئاتلىرىمۇ ئامېرىكىغا كېلىپ، ئېمبارگودىن قېچىپ قۇتۇلۇشقا مۇمكىن بولمايدۇ. مەزمۇنى ئىنتايىن قاتتىق دەپ قارالغان بۇ قانۇن لايىھە دۆلەت مەجلىسىدە يېڭىدىن ئوتتۇرىغا چىققان جۇڭگو ھۆكۈمەت پارتىيە ئەمەلدارلىرىغا قارىتىلغان قانۇن تەدبىر دەپ ئاتالدى. ئاللىقاچان ھاڭغا چۈشۈپ كەتكەن، يەنى قۇدۇققا چۈشۈپ كەتكەن ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ ئۈستىگە تاش تاشلىغانلىق بولۇپ ھېسابلاندى. جۇڭگو كومپارتىيەسى كىشىنى سەسكەندۈرىدىغان، ژىركەندۈرىدىغان ۋە كىشىلەرنى بىئارام قىلىدىغان، سادىر قىلغان كىشىلىك ھوقۇق جىنايەتلىرىگە مەسئۇل بولۇشى كېرەك. مانا ئوتاندەك گەپنىڭ داۋامى. نېمە دەيدۇ؟ قانۇن لايىھەدە جۇڭگو كومپارتىيەسى كىشىنى سەسكەندۈرىدىغان، ژىركەندۈرىدىغان ۋە كىشىلەرنى بىئارام قىلىدىغان، سادىر قىلغان كىشىلىك ھوقۇق جىنايەتلىرىگە مەسئۇل بولۇشى كېرەك. ئاۋام پالاتا ئەزاسى، ئالاباما شتاتلىق جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇبى روگېرس 2-ئاينىڭ 9-كۈنى ئېلان قىلغان بىر پارچە باياناتىدا يۇقىرىقىدەك كۆرسەتتى. يۇقىرىقىدەك كۆرسەتتى. ئاۋام پالاتا ئەزاسى، جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇبى روگېرس مۇنداق ھېسابلىدى. قانۇن لايىھەنىڭ ئېمبارگو قىلىش كۈچى ئىنتايىن كۈچلۈك. جۇڭگو كومپارتىيەسى ئەمەلدارلىرىنى ھەقىقىي ئېمبارگو قىلىش رولىنى ئوينايدۇ. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.